عتقي زفتحكم أكال يلن وعالكم عتقي نسخونا أكالي كي تركبوا كبل بريزيدانت جنرال تادس ورده تسمع لهم لعلوت مرحت حوحاتن مرحت سراوتن خلتا قجلة سخفيلهم كامزلو تفلتهم بعتقي كونتات نمغيار زقبر فتنا خلو تقراواي كجنزابن نسلماو بوليتكا وقالسي كدالو نيقبا كبل جنرال تادس ورده قاليس لهم مس هزبي ارتراخونه مس هقدف زقبر ركب نايسار ساوغن فقادا يليون كبل جنرال كنف دانيو قاليس لهم ممحدار تادس ورده برتل علوم حوحات خنقل بطينا لهم اب حرام مريت عتق زلعلو تقارو صاوعيت قبر لهم تحاتيتهم دكتور ابراهام بلايا تنققلهم جقنا تقادا لعارفو نايزلون كالو تحدشتن قدسن حابرتاتات حزنا لكم قريبنا لنا سامو داتا دما لايك سبسكرايب بمقوار كتكتاتلو بخبرنا عندهم عتقي زفتحكم أكال يلن وعالكم عتقي نسخون أكال كي تركبوا كبل بريزيدانت جنرال تادس ورده قلت لهم بريزيدانت جزاوم محدارة تقراي ليتنال جنرال تادس ورده تمالي مس توكلتي عسى تروات أواتات ورده حنطالهم أبهلو كنتات تاورده ملكيتو زاتي لهم توكلتي تنت أواتات أهلو كنتات تاورده في اللايد مام أب ممنت المهتمن بيرون كمودمام مفتاحنا ملشاتات عتقي ملكيتهم قريتهم نابي بريزيدانت تادس ورده قريبهم لهم بريزيدانت جنرال تادس ورده دمام محدرتي وردان هصابيان اب بيت مخر قريبهم استشمو طرح اب سراح كوافورو خمز غبا زغلص انتخونم ببيت مخر تگامگيمو زورده ام حداري وريدي لهم ببيت مخر استشمه ام حدار دما تشيمو سروحو يقصل زبلو توم بريزيدانت كاب زوصاي اب بيت مخر زي ورده ام حداري سراويت تحاوسو خالق كاب سرحو زغدو حيل يلن يلوم بريزيدانت ليتنال جنرال تادس ورده مسعد كتتحيزو اب سلعله دما عتقي زرغف اكال زيلن ناي وعالتهم عتقي نزخون أكال كركبو خمزي ولو مقاليزهم مس حزب ارتراخونه مس هقدف زقبار ركب ناي سالساي وغن فقادا يليون كبل جنرال كنفدانيو قاليتلهم جنرال كنفدانيو مس 104.4 راديو اف ام مغله بفولي ابز غبرو قاله محتت قال حزب تግራይ استعوته اب تግራይን ኤርትራን ይካይድ بزنبره برتاو قالسيو حزب تግራይን حزب ኤርትራን بزخونه يخون منغدي كقيار زيخل بهراو منت زفطرو حادነት يزلوم حزب تግራይን حزب ኤርትራን ناشحات عامتات تاريخ اب عالم لخاو معبادن ودقتن ناي وعلو ابركتو زلوو تاريخ زونن يوم نازر ما بزخونه يخون حبر قبيخه كاب زغبا بلعلي وي بتحتي مدما خونه محساس خمزي كالن ازي خمز عينه بحري نابعلاو زخونه بوليتيكاون محبرسواون زمدنا خملس كم زلون مس حزب ኤርትራ خونه مس هقدف زغبر ركب دمام ناي سالساي وغن فقاد خمزي يدليون ناي حزب تግራይን حزب ኤርትራን فقاد طرح وكل كم زخونه جنرال كنفدانيو قاليصلهم محدارة تادس ورده نتوم سرعة حوحات بحيلي قلبيتنا عيلهم برتل علوم حوحات كان قلبتين علوم بحرام مريت عدك زلعلو تقارو سلماو طاوعي تقيرو بسلماو زاته حتو ام خملس انت زيكيلوم بتعبي تدفافيو عشاش انتيلوهم نتقراي نابزغف حدقا كتوا خمس غل يقلت علوم بزحات سوات بزوم عدك زلعلو تقارو كقلدو نرألنا تحاحتنا حز حوحات هابش حن شعات ميتن سسان شعات عام تمرت حموشتا عرقي تبرت حزون كوت انتلوم مسحقنا محججن اب حقوتاتهم ولدومن يوم نيرم 2013 عام تمرت اوشتي خلت 3 توارح من اي 3 معالتات سلطنا ارمتات سراويت تግራይ كفطران تلوم مرحتي اثيوبيان مرحتي شعبيان يباچولنا يوم نيرم حزر ما برت زلعله تግራዋይ كما خاويانا ايموم كقلد زيكونس بتقرات كرأز قباء قدايوم واغا زخفلو حزب تግራይን منسي تግራይን يوم معره مملاسه تمزابلتن مرغاص العلاونت ግዛታት ትግራይን كرأ زلو قداي انصار حوحات عتق زلعلو تقارو مسلما منقدي حتو مكسمع مغباريوم مسحاوقا تግራዋይ اب قرصوان حبيركم واغا زخفله خيتسانخا كيتسمع معخم مسكدف سلام كفطر يلكا هلولو موال واغا يولون فلما وشطاو صقمات تግራይ يفتشو كبلون قلنا طفتي محبرا ميديا ريتو من هاويوم
ዶክተር አብርሃም በላይ አጠንቅቆም ህወሓት መስግደት ፈጥሮ ዘሎ ጽምዶ ገበነ ጥራሕ ዘይኮነስ ጥልመት እዩ ዝበለ ዶክተር አብርሃም በላይ ትግራይ አካል ኢትዮጵያ ካብ ኢትዮጵያ ክሳብ ዘይወፀት ዝግበሩ ዘይሕጋው ርክባት ወንጀል ጥራሕ ዘይኮኑስ ክሕደት እውን እዮም ክብል ተዛሪቡሎም እቶም ጽምዶ ፈጢርና ዝብሉ አካላት ትግራይ ንኸጥፉን እቲ ተሪፍና ዘሎ መንሰይ ከጽንቱ እምበር ናይ ትግራይ ህዝቢ ዝምልሱ አካላት አይኮኑን ክብል እውን ተሰሚዑሎም ትግራይ አካል ኢትዮጵያ እያ ካኡ ክሻዕ ዘይወፀት ዝግበሩ ዘይሕጋዊ ርክባት ወንጀል እዮም ጥራሕ ዘይኮነስ ክሕደት እውን እዮም እቶም ጽምዶ ፈጢሮም ዝብሉ ዘለው አካላት ትግራይ ንኸጥፍኡ ተተሪፍና ዘሎ መንእሰይ ሕዝውን ክወስዱልና ከጥፍኡልና እንተ ዘይኮይኖም ናይ ትግራይ ህዝቢ አጀንዳ ክምልሱ ዝኽእሉ አካላት አይኮኑ ህዝቢ ተደጋጋሚ አረጋጊጾምልና እዩ ምሻዕብያ ጸሚድካ ዝፍጠር ጽቡቕ ነገር ንህዝቢ ትግራይ ክህል ይኽእል ምሻዕብያ ኖት ምስ ህዝቢ ኤርትራ ሻዕብያ መሰረቱን ድሌቱን ትግራዋይ ቅንዒሉ ከይኸይድ ዝኾነላ ኢትዮጵያ ክትፍጠር ዝሰርሕ እምበር ተጋሩ ቀኒዕና ሓይሊ ሃሊና ተደራጅና ዓቕሚ ሃሊና ክንነብር ዘኽእል ነገር ክርኢ አይደልን እዚ ረጋጊጹልና እኮ በተግባር ተመሊስካ ሕዝውን ዝተረፈም ኣለሞ ይወድኡ ተኣነ ዝደልየ ነበርኩ ምውዳእ በኻሊ ዓይነት መንገዲ ገይረ ከፈጽሞ ኢሉ እዩ ደንቆሮታት ምሕሳብ ዝኣበዮም አካላት እናተጠቐመ ነገራት ክልኩስ ፍሕትሕት ዝብል ዘሎ ማለት ደርጊ ኣብ ምድምሳስ ይኹን ኣብ ህንጸት ሰላምን ድሕነትን ስርዓት ህንጸት ሃገርን ሓለፋ ከይሓተትና ሕልፊ መስዋዕት ዝኸፈልና እንትኾንና እውን ድሕሪ 27 ዓመታት ዝግመትን ዘይግመትን ኩነታት ተፈጢሩ ተጻቦ በዚሕና ብኩሉ ገጽ ጥቃዓታት በጽሒና ኢሎም ፕሬዝዳንት ታደሰ ወረደ ፕሬዝዳንት ታደሰ ወረደ ነዚ ዝበሉ ኣብ መበለ 34 ዓመት ዓወት 20 ጉንበት ዝተሳለጠም ምንባር ሕቁፍ ዕምባባ እዩ ፕሬዝዳንት ታደሰ ወረደ ኣብ ሃገር ይኹን ክልልና ንምንባር ዘይንኽእለሉ ህልውናና ኣብ ሓደጋ ዝኣተወሉ ጸልማት ግዜ ተፈጢሩ ኣብ ታሪክና በጽሑ ዘይፈልጥ ኩሉ መዳው ክሳራ በጽሕና ይክብሉ ገሊጾም ኣለዉ ኣብ ትግራይ ድሕረ ስምምዕነት ፕሪቶሪያ ኣብ ውሽጥና ብዝተፈጠረ ፖለቲካዊ ቅልውላው ስዒቡ ናብ ዝኸፈ ማሕበራዊ ኢኮኖሚያዊ ፖለቲካውን ጸጥታውን ቅልውላው ኣቲና ኣብ ከቢድ ሓድነትናን ህልውናናን ዝፍትን ኩነታት ኣለና ኢሎም ፕሬዝዳንት ታደሰ ወረደ ውሽጣዊ ጸገማትና ፖለቲካዊ ስለዝኾነ መፍትሒ እውን ፖለቲካውን ሰላማውን ንባዕልና ብሓይሊ ኣፈሙዝን ጉልበትን እንፈትሖ ይኮነን ኢሎም በጥቂ ኩነታት ንምቕባር ዝግበር ፈተነ ኩሉ ትግራዋይ ክግንዘቦን ሰላማዊ ፖለቲካዊ ቃልሲ ክዳለይ ይግባእ ዝበሉ ጀነራል ታደሰ ወረደ ወሊ ፕሪቶሪያ ብዘይ ምትግባሩ ተመዛበልቲ ኣብ ዝኸፈ ኩነታት ከም ዘለውን ግዛታት ትግራይ ከም ዘይተመለሰን ወሲኾም ሓቢሮም መንሰይ ስራሕ ሲኑ ኣብ ተስፋ ምቁራጽን ሰንፈለልን ኮይኑ ያሊል ዘይኾነ ቁጥር እውን ዓዲ ለቂቁ ይኸይድ ከም ዘሎን ሓድነትና ዝጎዱ ተርእዮታት ኣለዉ ክብሉ ተዛሪቦም ፕሬዝዳንት ታደሰ ወረደ ተጋሩ ናይ ሰላም ተስፋ ሓድነት ከም እውን ማእኸል ዝኾነ ናይ ኩላትና መንግስቲ የድልየና ተጋሩ ካብዚ ዘለናዩ ዕንክሊት በጢስና ብምውጻእ ኣብ ረብሓ ትግራይ እንተዓሲልና ዘይንፈትሖ ነገር የለን ክብሉ እውን ተዛሪቦም ኣለዉ ሙዳታ ድማ ዜና ዕረፍቲ ጀግና ተጋዳላይ ኮሎኔል ካሕሳይ በርሀ ዓዲ ዳዕሮም ንኣርሚ 13 ላዕለዋይ በዓል ስልጣን ትማሊ ተመሪዙ ከም ዝሞተ ዝተፈላለዩ ሓበሬታታት ይወጽሉ ጀግና ተጋዳላይ ኮሎኔል ካሕሳይ በርሀ ዓዲ ዳዕሮም ንኣርሚ 13 ስለያ ሓላፊ ዝነበረ እንትኸውን ኣብ ስራሕ ካብ ዓዲ ነብረኢድ ናብ ደጉዓ ከባቢ ኣብ ናይ ሰራዊት ተልእኾን ሃለወም ዝተመረዘ ምግቢ ምስ በልዐ ከም ዝዓረፈ ተፈሊጡሎም ዝኾነ ዝፍለጥ ሕማም ከም ዘይነበሮን ምስ መርዚ ዝተሓዘ ስክፍታታት ከም ዘለውን ነዚ ጉዳይ ምርመራ ንምግባር እውን ናብ ዓይዳ ሪፈራል ሆስፒታል ኣትዩሎም ናይ ቀብሪ ስነ ስርዓት እውን ሎሚ 20 ጉንበት 2017 ዓመተ ምህረት ኣብ ቅዱስ ገብርኤል ካቴድራል ክፍጸም እዩ ዳኣማት ሚድያ ድማ ንመላእ ቤተሰቡን መሓዙትን መላእ ህዝቢ ትግራይን ጽንዓት ንመና
ክብራትን ፍትዋትን ተኸታተልቲ ደአማት ሚድያ ሎም ዝተዳለው ሓድሽ ነገደስትን ሓበሬታታት ነዞም ዝተኸታተልኩሞም ይመስሉ ነይሮም ነሰናይ ምክታልኩም ድማ ዚና ኢና ነመስግን ሰላም